الرحمن الرحیم۔ دوستو، میں تہاݙا مزدور بھرا عبدالستار زاہر، سرائیکی شاعر۔ اڄ میں سوہݨے بھرا، جیڑھا جو ٻہوں خدمات کریندا پئے، رضوان حسین سئیں، جھوک ٹی وی وسیب دی آواز، انہیں کوں سلام کریساں تے تمام دوستیں کوں ݙسیساں جو رضوان حسین سئیں دے نال محبت کرو۔ او وسیب دا ترجمان بݨیا ٻیٹھے، وسیب دے محرومیں دا ذکر کریندا ٻیٹھے، وسیب دے دٻے ہوئے لوکیں دا محبت دا اظہار کریندا ٻیٹھے تے سرائیکی خطے دی آواز بلند کیتی ٻیٹھے۔ جھوک ٹی وی وسیب دی آواز دی نمائندگی کریندا ٻیٹھے۔ اے چینل کوں تہاں سبسکرائب کرݨا ہے، ایں چینل کوں جتنا تھی سڳے ݙیکھݨا ہے، تہاݙیاں محبتاں۔ میں تہاݙا مزدور بھرا عبدالستار زاہر، جو کجھ دھپ دے ماریے لوگ ہیسے، کجھ ساکوں سرد ہوائیں ماریے، کہیں ماریے سمجھ تے رہݨ سینکا، کہیں بݨ تے ساݙا سئیں ماریے، کجھ پیٹ تے دوزخ ماریے پیا، کجھ غربت کر کر زئیں ماریے، کئی نکھڑ تے زاہر ماری ڳئے، کئی رل تے آن اتھئیں ماریے۔ میں سرائیکی مزدور شاعر، 21 سال توں جتیاں ڳنڈھیندا ٻیٹھاں، مزدوری کریندا ٻیٹھاں، اپݨی دھرتی، اپݨے وسیب دی ترجمانی کریندا ٻیٹھاں، وسیب دیاں محرومیاں بیان کریندا ٻیٹھاں۔ تے رضوان حسین سئیں کوں میں سلام کرنا، انہیں دی محنت کوں سلام کرنا، انہیں دے جذبے کوں سلام کرنا۔ جھوک ٹی وی وسیب دی آواز، میں ایں کاوش تے ایں محنت تے اینکوں سلام کرینداں تے تمام دوستیں کوں اے اظہار کریساں، محبتیں دا پیغام ہی ݙیساں جو ایں چینل کوں ݙیکھسو، اے اپݨا چینل ہے، جھوک ٹی وی وسیب دی آواز۔ میں تہاݙا مزدور بھرا، ضلع رحیم یار نال میݙا تعلق، میݙا گھر جو نواں کوٹ شہر ہے، جھوک میݙی، ہر ہک دی جتی سیندا ہاں، تاہوں رزق حلال کما تے میں الحمد ٻیٹھا خوش تھیندا ہاں، ہر ہک دے نال ہے پیار میݙا، بھر پیار دے پیالے پیندا ہاں، میں تے پاک فرید دا کرم جو ہے، تاہوں زاہر یار سݙیندا ہاں۔ رضوان حسین سئیں ماشاءاللہ بڑی ہمت کیتی پن، جو ڳالھی فرید دی ہاں میں، ٻولی فرید دی، ڳل وچ ہے میݙے چنی، چولی فرید دی، بلبل ہاں میں تاں زاہر باغ فرید دی، تاہوں ٻلیندی ہاں میں ٻولی فرید دی۔ تہاݙیاں محبتاں سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ایسے ڈھیر سارے پروگرام ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز تے ساݙی آواز۔